18 дар доираи барномаи рушди нақлиёти ҷамъиятии шаҳри Хуҷанд 100 адад автобусҳои нави замонавӣ ҷавобгӯй ба стандартҳои замонавӣ ворид карда дар 7 хастсайр байни шаҳрҳои Хуҷанд, Бӯстону Гулистон ва ноҳияи Бобоҷон Ғафуров бо нархҳои аз 30 то 50% аз микроавтобусҳо арзон ба истифодаи аҳолӣ қарор дода, дар нуқтаҳои муайян истгоҳҳои наву замонавӣ сохта ба истифода дода шуданд. ба баҳри коҳиши шиддатнокию тамбашавӣ самти ҳаракати микроавтобусҳо дар кӯчаҳои марказии шаҳри Хуҷанд маҳдуд карда шуд. Аммо ба андешаи сокинону мусофирон ва донишҷӯён, автобусҳое ки ғунҷоиши аз 70 то 100 нафар мусофиронро доранд, на дар ҳама ҳолат аз рӯи соат вақту реҷаи муайян ҳаракат карду мувофиқ ба меъёри замони муосир хизмат мерасонанд. من در اینجا نیم ساعت زیاده از نیم ساعت هست که انتظار میکشم هیچ نیست که اتوبوس یا که اون نوید نقل مسافرکشی بیاید. راهگیرای اسپرینتر رو قیمت کردن، گران کردن، ولی اتوبوس ها گویم نه یک ساعت و وقت معین دارن. با همین سبب های گوناگون و نامعلوم اتوبوس ها خیلی دیر حرکت میکنن و آدما مجبور میشن که با اسپرینتر ها نشینن. مثلا در یک 8-12 میگن محله 8-12 راهی پایانکتی یک دونه اتوبوس دو حرکت میکند و آن نقلیات هایی که مثلا از شهر بیرون میبرامدن نقلیات های 48 دیگر چه بعضی محدودیت ها شد. این برای باز هم محدود کردن مردم که مردم از همین اتوبوس استفاده کنند. باید که اقلا گویم یک جانبی و یک در رو بستی باید دیگر در رو باز کنی که من این در هست، ولی اینها گویم دیگر در رو باز کردن همون هم نیم گویم باز کردن. وارد اتوبوس‌ها و به خط‌سیرها برای خدمت‌رسانی سفربر نمودن آنها برای تامین طلبات افزاینده اهالی به خدمت‌رسانی بهتر نقلیاتی، کاهش نرخ نقلیات داخلی شهری و بهتر کردن وضع اجتماعی ساکنان پیش بینی شده است. ولی با محدود کردن خط‌سیرهای میکرواتوبوس‌های داخلی شهری و گاه‌ها به ریجه و خط‌سیر معین حرکت کردن میکرواتوبوس‌ها، اسپرینترها نامعینی را در این سمت به وجود آورده است. اما وقتی بازدید از کارخانه دولتی کمونالی نقلیات مسافرکشانی شهر خوجند توقفگاه آن معین گردید که از 100 عدد نقلیات کارخانه 58 عدد آن به خط‌سیرها سفربر گردیدند و خلاص 42 عدد دیگر بیکار باز ایستادند. امروز در کارخانه نقلیات مسافرکشانی شهر خوجند 100 عدد اتوبوس لیاس است، 4 عدد اتوبوس تخته در اختیار دارد. همین روزها ما 50 عدد تا 70 عدد براده خدمت رسانی کردیم خلق. روی خطی کارخانه ما 200 عدد راننده است. فعالیت کاراسیگاشون 90 نفر قضای کهنه ماندگی معاش همون سبب کار رفتگی کارهای کمبودی هست و کمبودی برطرف کرده فعالیت کاری کراسی پیش مقصد ماندگی که همین سخت اتوبوس با کار تامین کرده خلق خدمت رسانی کنه. در حالی که مسئولین کارخانه به خط‌سیرها سفربر نشدن اتوبوس‌ها را با عامل‌های گوناگون وابسته می‌دانند، پس در این حالت برای تامین طلبات ساکنان و مسافران خدمت‌رسانی سطح معیاری اندیشیدن چاره‌های علاوه‌ای لازم می‌آید. در شهر خوجند کوچه‌های مرکزی آن نزد بازارها از سبب نبودن توقفگاه کلان نقلیاتی، نقلیات شخصی شهروندان در جای‌های غیر مقرری، جای‌هایی که حتی علامت منع بودن نقلیات نیز گذاشتند که از یک طرف به خللدار شدن قاعده‌های راه و تنبشوی آن آورده می‌رساند و باعث تعجب است که مسئولین وابسته به حل این وضعیت دوام چندین سال است که تدبیرجویی نمی‌کنند. در این برابر در مرکز شهر خوجند راه کوچه مشعل، کوچه آزادی که در آن رفت آمد ساکنان، پیاده‌گردان و نقلیات زیاد است، از سبب تعمیر نگردیدن در روزهای بارشات مشکلی کلان را و استقامت کنندگان محله به میان آورده است. ساکن کوچه آزادی جوربک آتابکوف که نابینا است از آن ابراز نگرانی دارد که در وقت‌های ضروری گذشتن از این کوچه از چنین حوض‌های آبی میان راه برای نفری که او را راهنمایی می‌کند یک بار گذشتن 2 نفر مشکل است. یکم گروپ ما چشمم نابینا هر روز میگذارم این کوچه همه جا چخوری همین هر روز میگذارم بزرگ همین همسرم دستم خبده گذارنده میماند. همین کوچه اگر تزو کنن آباد کنن یخسان نرم شد. مسافه نه آنقدر زیاد در این کوچه راه ماشینگرد محله رو به خرابی آورده است. حالان که 5 سال پیش این راه تعمیر و نوسازی گردیده بود و به اندیشه ساکنان سبب زود فرسوده و ویران شدن راه از حساب به اینابت نگرفتن قاعده‌های راهسازی، تشکیل نیافتن جویبارهای آبگذر در 2 کنار راه ارزیابی می‌گردد.
гарчанде дар шаҳри хуҷанд давоми чанд соли охир дар таъмиру ободии роҳҳо ҳаҷми калони корҳо иҷро ва роҳҳои дохили шаҳр обод шуданд, вале ҳолати роҳи кӯчаҳои калон амсоли кӯчаи Машъал, кӯчаи Озодӣ, кӯчаи ба номи Ҷура Зокир боз як қатор тангкӯчаҳо ҳанӯз камбудиҳо мавҷуданд ки аз масъулини шаҳрдорӣ сохторҳои марбутии назорати роҳу нақлиёт масъулияти бештарро дар ҳалли чунин масъалаи муаммоҳои ҷойдошта талаб мекунад. Маҳмуд Аҳмадзода, Дилшод Юсуфӣ, шаҳри Хуҷанд, барои барномаи Ахбор.